چونکہ امام صاحب عادت ایں، پیسرا قرآن مجید آیاتاں کاری، ہمے موضوع ءَ یک دو آیات کاری، پدا حدیثاں کاری نبی صلی اللہ علیہ وسلم ءِ، تاکہ ما وتی ایمان ءَ، وتی دین ءَ، قرآن ءِ سنت ءَ چہ بزیریں اور ثابت قدم بہ بیں۔ اولی سر امام صاحب ادا باب، ادا اے باب ءِ معنی چی ایں؟ باب ذکر ضعف القلب، یعنی دل ءِ کپگ، دل ءِ کمزوری و دل ءِ نزوری۔ تو اے یک ہنچیں گپے کہ اگاں شما اشکنے چو دل ءِ نزوری، دل ءِ کمزوری، اے نادراہی سکیں بلاہیں۔ انی کہ ڈاکٹر یکے بگوشی کہ اے دل کمزور ایں، ما دل ترک بہ پیسرا۔ اشی دل سک کمزور ایں، آئی علاج کن، آئی ما کہ استیں ڈاکٹراں رویں، آئی پرہیز کنیں، آئی علاج کنیں۔ تو ادا اے دل کمزوری، اے انسان ءِ جسمانی کمزوری، دل ءِ کمزوری نہ ایں، بلکہ دل ءِ روحانی کمزوری، دل ءِ روحانی کمزوری کہ استیں، اے ہم انچو کمزور بیت، نہ لوٹی مومن مسلمان آئی دل کہ آئی ایمان اللہ ءِ سرا کمزور بہ بی اور آئی توکل و اعتماد اللہ ءِ سرا کمزور بہ بی، بلکہ مومن مسلمان، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، المؤمن القوی خیر من المؤمن الضعیف۔ آ کہ قوی مومن مسلمانے، آ چہ ضعیفیں و کمزوریں کہ آئی دل کمزوریں، حق ءِ بابت ءَ، عبادتاں، واجباتاں، فرائضاں کمزوری کاں، تو آ اللہ دوست نہ بی۔ آ کہ آئی قوی ایں، آئی ایمان اللہ دوست بی، آ شرتریں اللہ ءِ کرا۔ تو ادا امام صاحب ہمے چیزا مارا بیان کا کہ دل ءِ کمزوری چہ حد ءَ زیادہ یہ شر نہ ایں اور یہ جائز نہ ایں اور یہ گناہ ءِ توکا پدا روت ایں۔ اللہ تعالیٰ فرمائنے، وربطنا علی قلوبہم، سورہ کہف ءِ اے آیات ءِ یک حصہ امام صاحب ذکر کو۔ تو اللہ تعالیٰ گوشی نے اصحاب الکہف کہ ہما غار والا ایں کہ آ بلاہیں یک بادشاہ استا، سکیں مزنیں ظالمیں، سکیں بلاہیں ظالم، جابر اور مشرک و کافریا۔ اور اشیا مردم زور و زوراکی کت کہ ایمان یلہ بدیا اور اللہ ءَ مشرک بکن۔ تو لہتے جوان اتاں، اللہ رب العالمین ءَ ہدایت داتگ اتاں، و اشاں اے شرک و کفر ءِ نزیکا نشتاں و اشاں نہ منت و اشاں باقاعدہ وتی دعوت دا، مسلمان سمجھائینتاں، وشتاں و متا نصیحت کو۔ و آخریا اے گست مجبور بتا، یک غارے تہا جاگہ اش یلہ کو علاقہ یک کوہی است، کہفی استاں ہمودا کہ چما سے چو سورہ کہف۔ تو اللہ جل جلالہ شان بارہ فرمائنے، وربطنا علی قلوبہم۔ اور اے اللہ تعالیٰ یعنی غار تہا 300 و چیزی سال، 9 سال، اللہ تعالیٰ ہمدا ایس اے واب کتا۔ تاکہ ایشانی نام نشانہ کس اش مکان مگندی۔ وابا اور سرگ آیاں، ہمدا سرگ دیدے مادم لیٹاں۔ نے اللہ تعالیٰ گوشی ایشانی بارہ، وربطنا علی قلوبہم۔ اے جوانانی دل ما مربوط و مضبوط کو، شان دل ما مضبوط کو۔ تو مانا اشی کہ زور زبردستی و خاص کن ہما وقت کہ بادشاہ ظالم و زور زبردستی بکن اور خاص کن ہما بادشاہ کہ کفر سبب ما شرک فرمائی، اے ٹیم پر اوشتگ، ایمان سرا ثابت قدم بیا کہ بلائیں برے۔ تو اللہ گوشی کہ ایشانی من دل مضبوط کتاں، یعنی دل قوی کتاں اور اے حق سرا اوشتاتاں، ثابت قدم بتاں۔ فتنہ توکا نشتاں گو، وتی ایمانش یلہ نکت، کمزوریش نکو۔ تو یہ بلاہیں چیزے۔ تو ادا امام صاحب اے گپا ذکر کنگائیں کہ دل انسان ءِ ایمان سرا، ہدایت سرا، عبادت سرا مضبوط بیگ لوٹی، کمزور مبی مردم۔ آ دل کہ کمزور ایں، وتی واجباتاں، وتی فرائضاں، وتی حقوقاں، واجباتاں درستاں اللہ تعالیٰ دوست نبی، گناہ کو انسان روت ایں۔ تو اے آیت مقصد آرگے ہمشیں کہ اللہ رب العالمین فرمشی آہن دل ما مضبوط کتا ایمان لحاظا۔ دیم اللہ تعالی فرمائے، فی آیت ذکر کو ہم سر، الف لام میم، احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ جل جلالہ پاکی پروردگار گوشی کہ مردم آیا شما ہما گمان کنیں چو کہ او شما ایمان آورتا، تے مردم ہمشن، شما مسلمان ایمان آورتا، اور باید مارا ہچ فتنہ مگی، مصیبت نسرا مے، برچی ما مومن ہیں، ما مسلمان ہیں۔ من چو نہیں، اللہ تعالی گوشی، ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين۔ اللہ گوشی ما مومن مسلمانا آئی سرا فتنہ کاراں، آئی سرا ابتلا کاراں، آئی سرا امتحان کاراں۔ کجا یک طریقہ یا؟ تاکہ اللہ تعالی ظاہر بکا ہما کہ راست، وتی ایمان تہا راست نے، وتی عبادت تہا راست نے، وتی اللہ سرا ایمان آئی راست نے، آ ظاہر بی۔ اور آ کہ دروغ بندی وسر زبان اوشی مومنی یا مسلمانی یا، اور فتنہ چہ بک دین یلہ کا، وتی ایمان یلہ کا، وتی اسلام یلہ کا، وتی عمل یلہ کا۔ تو اے گل کمزوریں دری، اے دروغ بندگا حقیقتا۔ تو ادا اے آیات ذکر کنگ مقصد چی کہ فتنہ و ابتلا کہتے، اشیا کجا مردم اوشتی ہما کہ آئی دل قوی، آئی دل کمزور نہیں، ایمان آئی کمزور نہیں، اللہ سرا اعتبار، توکل، ثقہ اللہ سرا یہ ہست۔ آ فتنہ توکا مضبوط کن درا، اللہ نیمگا رجوع کن، اللہ دین یلہ نہ کن۔ تو اے فتنہ ضرور کن، ابتلا ضرور کن، مسلمان کہ ہستیں کشگ بی، جنگ بی، ظلم بی آئی سرا۔ اے نہ کہ اسے مسلمان من سرا ہچ میتے نہ تی۔ ضروری بنتے، اے ضروری چیزا۔ اے بنتے۔ نو ادا ہما کہ آئی ایمان کمزور ہیں، ہما کہ دل تہا ترس ہستیں، خوف ہستیں اللہ چہ بغیر دگہ ظالم و جابر یا دگہ، تو آ کہ ہستیں ایمان وتیگا آستہ آستہ کمزور بی یا نہ کن۔ دیمی آیت اللہ جل جلالہ فرمائنی، قالوا یا موسی ان فیها قوما جبارین۔ سورہ مائدہ ءِ آیت۔ موسی علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ اے قوم، بیت المقدس ءَ اللہ تعالی حکم داں کہ شما آئی ءَ فتح بکنے، جنگ بکنے، جہاد بکنے بیت المقدس ءِ بابت ءَ۔ تو اشاں چے گوشت؟ قالوا یا موسی ان فیها قوما جبارین۔ موسی علیہ السلام ءَ بنی اسرائیل شاں گوشت کہ اے میتگ ءَ، بیت المقدس ءَ، اے علاقہ ءَ شہ مزنیں جابریں، جباریں قومے ہستیں، یعنی سکیں طاقتوریں مردماں، مئے گوما اے جنگ نہ بی، مئے گوما اے جنگ نہ بی، تو وتی اللہ برے جنگ کنے۔ تو اے دلیل ایں کہ جنگ ٹیمبا، خوف ٹیمبا، ترس ٹیمبا، فتنہ ٹیمبا، یعنی اے ہنو است امام صاحب آورتا کہ انسان ءِ ایمان ہچو کمزور مہ بی، دل چو کمزور مہ بی، اللہ ءِ سرا توکل، اعتماد بی۔ تو ادا اشاں انچو گوشت۔ بنی اسرائیل روایت ہم تفسیر آورتگ، موسی علیہ الصلوۃ والسلام ءَ لہتے نفر راہ دا کہ شما برے حالا بگرے تو بیا چیرکانی باریں چطور مسئلہ۔ گڑا اے شتاں۔ تو اے اودا کہ شتاں، اے گرگ بیتاں۔ اور جبارین چہ لفظ چہ یعنی معلوم بیت کہ سکیں طاقتوریں، جسمانی لحاظ سک مزن بیتگاں اش۔ جسمانی لحاظا، قوت لحاظا، ہر لحاظا اے سک مزن بیتگاں۔ و برکیں مفسرین ذکر کتا، تفسیر ابن کثیر ہوں، طبرانی ہوں، بعضی روایت آورتگی، چاچ معلومی کہ سکیں مزنیں مردم، طاقتوریں فوجے بیتا۔ یعنی اے کہ شتگاں گوشی، گڑا اے یک مردمے ءَ گپت رو بستگاں۔ یک مردمے ءَ اے ہنچو برتگنت، چوچے بے کسانی چیزی چست کنے و برے دور دے، بادشاہ دیما دور دا۔ تو آخری ءَ پشتی کہ شن سزا، اگو سزا ہمشی کہ شما کشے، شما بل رو قصہ کاراں۔ مئے بارہ بل زاناں۔ ما شما کشے و نزان مئے حالکا۔ تو پدا اے یلہ اش کتا۔ اور اے پدا شتاں۔ موسی علیہ السلام اش حال دا، کہ بیا کہ اے وہ سکیں خطرناکیں مردماں، سکیں طاقتوریں نا، و ما جنگ کت نہ کنیں۔ تو ادا اللہ تعالی، ادا امام صاحب اے آیت چمو واسطہ آورتا کہ فتنہ اور فساد اور ابتلاء و امتحان کایاں مومن مسلمان سرا، آئی دل قوی بی، مضبوط بی، دل کمزور مبی، دل مبی، دل کپتگی مبی، اور یہ صحیح نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما آیات امام صاحب پدا کاریت، ومن الناس من يقول آمنا بالله فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله۔ سورہ عنکبوت۔ فرمانی جل جلالہ، لہتے مردم ہستے کہ آ شما ایمان آورتا، مومن، مسلمان، دین ہمارا دوست بی، اللہ دوست بی، اللہ سرا ایمان ہے، شریعت سرا ایمان ہے۔ فإذا أوذي في الله، وقتی کہ اللہ بابتا، دین بابتا، آئی سرا تکلیفی کئیت، وقتی کہ آئی تکلیفی کئیت، مردمانی نیمگا کجا یک صورت یا تکلیف بیتے، جعل فتنة الناس كعذاب الله۔ مردمانی فتنہ کہ آئی سرا اتکگا، ظلم و زوراکی آئی سرا کہ کئیت، جنگ بی، یکے ساہ داں، یکے بد گوشی، یکے حراب گوشی، یکے الزام جنتے۔ یہ لازم کاینتے، لازم بنتے، درستان یا سبو یا وڑا نہ با مردم۔ درو راضی ہم نہ بنتس۔ تو یہ چون کائیں، جعل فتنة الناس كعذاب الله۔ مردمانی ای کہ استے تکلیفاں وت سرا کہ گندی، ای گوشی ہوا ما ہوا، ہمیں دنیا ہوا عذاب ہے۔ سمجھے نا؟ او عذاب اللہ، آخرت عذاب وہ ہستے۔ یعنی ای دنیا عذاب گوں اللہ عذاب برابر کن اور ہمیں فتنہ توکا ببی وتی دینا یلہ کن۔ وتی دینا یلہ کن۔ شیدا ہوا ای ہوا چے سکیں خطرناک عذاب برداشت قابل نہ ہے۔ بلے نزا کہ اللہ عذاب مسکرا، اگر انسان کفر بکن، شرک بکن۔ تو ای یعنی ایشی شا دل کمزوری، ایمان کمزوری، توکل کمزوری، اللہ سرا، دین سرا ثابت قدم ضروری۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ما شما معلوم ہے، ہمیں حدیث کہ ما شما آخری نماز ہر وقت آیا، مثلاً وانے غالباً، اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن ودلع الدين وغلبة الرجال۔ نبی صلی اللہ علیہ وسلم ای چار پنچ چیزاں، ای چیزاں چہ پناہ لوٹتا۔ ای چیزاں چہ پناہ لوٹتا، معلوم بشی کہ ای صحیح نہ، شاں چہ مردم بہ بچی، شاں وترا دیر بداری۔ کہ الہم والحزن، ای چیزاں اللہ تعالی نے دگہ چکائیں، ہم و حزن، غم، پریشانی۔ اے اللہ میں سرا غم نہیں آ، اللہ پریشانی نہیں آ۔ ہم یعنی دیم اور حزن یعنی پشتے، یعنی پشتے و دیم ہچ وڑے غم اللہ تعالی میں سرا میار۔ ما چتوچ پناہ لوٹیں۔ ما غم، پریشانی، ہرچی چیزے کہ انسان بلا دیر کائیں، دیر بی چہ اللہ، چہ رسول، چہ دینا، از تو کو فتنہ توکا کپی۔ تو چون واسطہ نبی صلی اللہ علیہ وسلم ای چیز، یعنی پناہ لوٹتا اللہ رب العالمین چہ۔ ہم و حزن والعجز والکسل۔ ای عجز یعنی ہمے گوشاں کہ یعنی ای طاقت نیست، قوت نیست۔ یعنی جسمانی لحاظا، کجا لحاظا، آ کت نہ کن نیکیں کارم۔ ای عجز، اللہ منا پناہ بدے۔ کسل یعنی ہمائیں کہ آ جسمانی قوتی ہا، طاقتی ہا، بلے وت سستیا نہ کن، وت سستیا نہ کن۔ تو ای دوئینا، یہ ہما عاجزی، ہما کمزوری، اے اللہ مارا پناہ بدے کہ ما ای وجہ چہ تئی ہما واجباتاں، تئی فرائضاں، تئی دینا مزوک نہ کن۔ اے اللہ چشینا پناہ بدے اور اے اللہ سستیا ہوں پناہ بدے۔ ای دو دو چیزاں نبی صلی اللہ علیہ وسلم چارے، ای یک جاہ گتگا مقابلہ آیا۔ والبخل والجبن، اصل ادا لفظ نشتے۔ والبخل والجبن۔ بخل یعنی بخیلی۔ اے اللہ بخیلی اش پناہ بدے۔ ای شریں چیزے نہ کہ انسان بخیل بہ بی۔ اللہ داتگیں مالا، اللہ داتگیں نعمتا، آ بخیل بہ بی، آئی خرچ مکا۔ ہما کہ اللہ ء سر فرض کتا، زکات ہے، زکات الفطر ہے، دگہ قول قرار ہے، ایسا وت سر فرض کا۔ یعنی یا کہ حتی مستحبات ہیں، بخیل مبی مردم، بخیلی اللہ رسول پناہ لوٹتا۔ والجبن، اور ای ہوں بخیلی، ای جبن ہمشی کہ دل کمزوری، دل پپتگ۔ اور کمزوریں۔ واجباتاں توکا حقوق اللہ، حقوق العباد، حقوق المال، اے چیز ءِ توکا نیستے۔ بخل یعنی مال ءِ بخیل نے، اور جبن یعنی جسم ءِ جان ءِ بخیل نے۔ واجباتاں بخیل نے، ادا نہ کن۔ اور ہمے پیما ہما علم کہ مثلاً اللہ داتا، اے جاہ آئی رستا، آئی خرچ نہ کن، آئی دزی۔ تو اے وڑیں چیزاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم پناہ لوٹتا۔ تو ادا ضعف القلب اور جبن ہمے چیزیں نیمگا اشارہ۔ وضلع الدین وغلبۃ الرجال، اے دو چیزاں دگہ اللہ رسول پناہ لوٹتا۔ ضلع الدین یعنی زیادہ وامدار، وامیں کو وامداری۔ اے چیزاں اللہ رسول پناہ لوٹتا۔ وام، وام اے خطرناکیں بیماری نادراہی کہ انسان وام کن اور پدا اے دات نہ کن۔ حقوق العباد خطرناکیں اور اشی جست بی تا وقت کہ نہ داتا اے حق گرگ بی۔ چون واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اور مردم کہ وامدار بی آ باز کن۔ انچو کہ روایت ہستے کہ مردم وامدار بی دروگ بندی۔ سمجھے نا؟ آ وام تا مردم کہتے لوٹتے، وام بدے، آ نیست، تنخواہ نیتکا، تنخواہ شتا، چوشے نا انگو راندو، بازے بہانہ کن، دروگ بندی۔ پرچے کہ وامدار بوان وجہ چے ادا بوت نہ کبر۔ تو اے چیزاں اللہ نبی پناہ لوٹتے۔ وغلبۃ الرجال، یعنی اے مال، وام کہ استے مال غلبہ ہے، کہ مال وجہ چے انسان سرا غلبہ کہتی۔ اور غلبۃ الرجال ہمشی کہ دگہ انسان کی سرا غالب بی، قاہر بی، زوراک بی۔ اے اللہ مارا چشیں حالت بنا بدے کہ مئے سرا یکے زوراک بی، یکے مئے سرا ظلم بکا، زیادہ بکا۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم پناہ لوٹتے، یعنی دل کمزوری اور دل نزوری، دل ایمان کمزوری، اللہ سرا، اللہ دین سرا، اللہ حقوق بارہ، حقوق العباد بارہ، اے چیز کہ استے اللہ رب العالمین نادوستے۔ تو اے مرچی میں انشاءاللہ ہمے باب چندہ ہرچی کہ دل کبائراں و گناہاں اے چند ہلاس با انشاءاللہ۔ دیم ہفتگا، دیم ہفتگا اگر چما سفر روگا انشاءاللہ، اللہ تعالی اگر زندگی کا پدا کان آئے ہفتگا۔ تو دیما انشاءاللہ زبان بابت ہرچی کہ خرابی و گناہ، گناہ کبیرہ آ ذکر کنے۔ اللہ تعالی توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد و آلہ وصحبہ۔